السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مارکا اڄ وت ولاگ سٹارٹ کیتی کھڑوں، ولاگ سٹارٹ کیتی کھڑوں تے احد نواز تے مرتضیٰ ساݙے نال ہن۔ میں ڳیا تے میں گھروں احد نواز کوں چاتے، احد نواز کوں چاوݨ دے بعد ہی آکھے جو مرتضیٰ دو کم ہے تے اوندے بعد پہنچی مرتضیٰ دو، مرتضیٰ دی ریڑھی تے۔ انہیں نال ہی میں دعا سلام کیتی تے میں احد نواز کوں آکھیا، اڄ جلوں ذرا ہک میں آکھیا سوٹ چاوݨے اپݨا نواں تے اݙہیں جلدوں درزی دو سوٹ جو چاہندوں۔ آکھے چلو ٹھیک ہے، جلدے پیوں۔ اوندے بعد پہنچ ڳیوں درزی دو، ڳیوں سوٹ چاتے سے، سوٹ چاوݨ دے بعد وہیں کوں میں احد نواز کوں گھر چھوڑے تے میں آیا پیا گھر۔ جا پہنچا تے ونڄ تے دھاوݨ شاوݨ پئے ڳیا تے تیاری شیاری فل۔ اوندے بعد ݙیکھو ماشاءاللہ جی میں نواں سوٹ پا کھڑا، ماشاءاللہ مبارکباد ݙیو چا کمنٹ اچ۔ نواں سوٹ پاتی کھڑیا سے، نواں سوٹ پا تے تیاری شیاری فل کیتی کھڑیا تے اوندے بعد گفٹ نہیں کوئی پیک کروانے والا، جو گفٹ پیک کرسوں تساں خیر ہے۔ اڄ نواں جوڑا ہی پئی کھڑے والا گفٹ پیک وی کرویندا پئے، ایندا کیا مسئلہ ہے؟ اوندے بعد او وی تہاکوں میں سب چیز تہاکوں میں ݙس ݙیندا کیا مسئلہ ہے کیا نہیں۔ اوندے بعد واجد بھائی وی ساݙے نال ہن، واجد بھائی کوں چیک کرو سی، او ساݙے نال واجد بھائی کھڑے ہن، ہیلمٹ وی ہے پیا، ہیلمٹ لاتھے انہیں دا، چیک کرو ایندا ہیلمٹ وی ہے پیا۔ تے اوندے بعد واجد بھائی ہونی کھڑے، واجد بھائی کوں میں آکھیا ݙکھا یار تیرے گاڑی دا لائسنس ہے پیا، موٹر سائیکل دا کارڈ ہے پیا تیرے؟ آکھے ہے پیا، اے ہے موٹر سائیکل دا کارڈ تے اے ہے سئیں کوئی میرا لائسنس۔ آکھے چلو ماشاءاللہ، تساں سوچیندے پئے خیر ہے لائسنس کٹھے کیتی کھڑے تے ہیلمٹ کٹھے کیتی کھڑے تے تیاری شیاری کیتی کیتی ویندا پیا سی۔ تساں صحیح سمجھدے پئے، میں ویندا پیا ذرا ہک ٻاہر، ٻاہر کتھاں ویندا پیا، او تاں بعد میں ݙسیساں میری کن دو ساری تیاری ہے۔ جو ابو جان ہونی کھڑے ہن، ابو جان ہونی کوں ملیا، میں آکھیا ٹھیک ہے سئیں، اللہ خیر کرے، جلدے پیوں، اللہ تہاکوں ملدوں، ملاقات تھی ہے انشاءاللہ، ولوں خیر نال ونڄو، آرام نال آہستہ ونڄے، تے اوندے بعد ٹھیک ہے سئیں، میں آکھیا اللہ خیر کرے۔ میرا واجد تے میں گاڑی سئیں او چھکیندے ہیں، واجد بھائی چلاوݨی واجد بھائی، کیونکہ میرا لائسنس کائنی نہ میری کشا اتھوں سئیں کو واجد بھائی دا ہووݨ لازم آ۔ تے واجد بھائی ساݙے نال ہن تے اوندے بعد سئیں کو ݙیکھو ہیلمٹ وی پئی کھڑے، ہیلمٹ کوں چیک کرو۔ واجد بھائی ہیلمٹ کیویں لڳدا ہے چیک کرو تساں ہک دفعہ۔ مریم نواز رڑوا سٹے ہاں پاکستانی کوں، اے سوچو۔ باقی گفٹ پیک کراوݨا تے بازار اچ آئے تے ایݙوں ساکوں یونس بھائی مل ڳئے، یونس بھائی نال دعا سلام کیتے سے، آہدے ݙے اے کیا ولاگ سٹارٹ کر ݙتا ونڈے۔ میں آکھیا اے ولاگ تے بݨسی بݨسی، آکھے چلو ٹھیک ہے، پیو ماں توں ڈھیر ہی۔ میں آکھیا ٹھیک ہے۔ اوندے بعد اساں پہنچ ڳئے اتھاں ڈیکوریشن دی دکان تے، گفٹ ڈیکوریٹ کراوݨا، گفٹ دی پیکنگ کرواوݨی، جیڑھا اساں دا گفٹ ہے۔ تساں سوچیندے پئے گفٹ شفٹ کٹھے کیتی کھڑے کیا ہے، او تہاکوں میں ݙس ݙینداں، مسئلہ کہ نہیں، تھوڑا جیہا ویٹ کر گھنو، ایویں تاں تہاکوں ݙس ݙیواں تاں پتہ لڳ ویسی میری کیا ڳالھ ہے۔ اوندے بعد سئیں گفٹ ساݙا پیک تھی ڳیا، ماشاءاللہ تساں چیک کرو، گفٹ پیک تھی ونڄݨ دے بعد سارے کوں ولا ملے ہیں تے یونس بھائی سارے کوں ملے ہیں تے میں آکھیا ٹھیک ہے بھائی جلدے پیوں، اللہ خیر کرو۔ ہن کوں مکلویندے ہوئے ٹر پیوں اساں سدھا۔ ابو جان ہونی دی کال آ ڳئی، ابو جان ہونی آکھے تیرا ہیلمٹ وی میں گھدی ٻیٹھاں، توں آ ونڄ سومرو ہاؤس تے۔ میں آکھیا چلو ٹھیک ہے جی، مسئلہ کہ نو تھی آویں۔ ولا پہنچ ڳیا میں سئیں کو سومرو سپیئر پارٹ دی تے ابو ہونی دوست ہیں چا ظفر ہونی دکان تے، ولا میں اپݨا وی ہیلمٹ چا گھدے، انہاں آکھیا توں وی پئی ونڄ، واجد وی پئی ونڄے۔ میں آکھیا واہ واہ، میں آکھیا ایں کیوں سئیں؟ او تے ہک دم آکھدے نا دے بھائی یار توں ولسیں رات دا، رات دا جو ولسیں تیکوں لڳسی سردی، ولا توں اے جو پئی ودا تیکوں سردی کائنی لڳسی، لکار وی ہے پئی، میں لکار وی چئی ودا۔ میں آکھیا اے بات تو صحیح ہے، میں آکھیا جی ہا جی ہا۔ ولا اوندے بعد میں پہنچ ڳیا احد نواز ݙینہ دو، احد نواز دے اے کیا کیتی ودی؟ میں ہیلمٹ پئی ودی۔ میں آکھیا جی ہا، اے سوچ آہدے اچھا آہدے میکوں ݙے میں پاواں۔ میں آکھیا نہ تیݙے سرے کنا ویسی، آہدے نہ نہ میکوں ݙے۔ ولا آہدے اچھا احد نواز کوں نہ ملوں، او تاں ساݙا سفر نہیں تھیندا۔ اوندے بعد ملدے تاں ایݙے آئے تے ٹرالی دے کٹے ڈھٹے پئے ہن تے ولا ایݙوں سئیں کو آکھاں کھڑی ہاوے سئیں کو پولیس، پولیس دے اڳوں میں سئیں۔